بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلار، دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزغا دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى بۆلۈمىدە كىبىر ھەققىدە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمىدى، پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى. ھۆرمەتلىك قېرىنداشلار، كىبىر ھەقىقەتەن ئىنساننى ھالاكەتكە تاشلايدىغان ئىللەتلەرنىڭ بىرى. بۇ كىبىرنى داۋالىماي تۇرۇپ ئىنسان دۇنيا ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىش مۇمكىن ئەمەس. شۇڭا بىز بۇ كىبىرنىڭكى خەتىرى، بۇنىڭكى سەۋەب بولىدىغان ئامىللار، بۇ كىبىردىن داۋالىنىشنىڭ يوللىرىنى تەپسىلىي بىلىشىمىز ئۈچۈن ئۇستاز سىراجىدىن ھاجىمنى بۇنىڭغا تەكلىپ قىلدۇق. قېنى، سىراجىدىن ھاجىم، سىلەر بۇ كىبىرنىڭكى خەتىرى ھەققىدە، بۇنى داۋالاشنىڭ يوللىرى ھەققىدە بىر چۈشەنچە بەرگەن بولسىلەر، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ناھايىتى ياخشى بولىدۇ. ھەقىقەتەن كىبىر سۆزى بۇ ئىسلامدا سۆكۈلگەن ۋە ئىنسانىيەت ئىجتىمائىي مۇناسىۋەتتە ئەڭ ئېغىر قەبىھ گۇناھ، ناشايان ئىشلاردىن بىرسى ھېسابلىنىدۇ. ئەمدى كىبىر دېسەك، قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ناھايىتى كۆپ ئايەتلەردە ئىنساننى كىبىر قىلماسلىققا، مۇتەكەببىر بولماسلىققا چاقىرغان. بۇ كىبىر ئەسلى ئەرەبچە سۆز. ئەسلى كىبىر دېگەن كەبۇرە يەكبۇرۇدىن تەركىب تاپقان، چوڭ بولغان، چوڭلۇق، ئۆزىنى چوڭ تۇتقان دېگەن بولىدۇ. ئۇيغۇرچىدا كۆپ ۋاقتىدا تەكەببۇرلۇق قىلدى، تەكەببۇر دەپ ئىشلىتىدۇ. شۇ ھەممىسى ئۆزىنى چوڭ تۇتۇش. يەنى ئۆزىنى چوڭ تۇتۇش دېگەنلىك باشقىلارنى كۆزگە ئىلماسلىقنى مەقسەت قىلىدۇ. يەنى بۇ، يەنى ئىسلام ئەڭ سۆككەن يامان ئىشلاردىن بىرسى. يەنى قۇرئانى كەرىمدە ھەتتا ئىنساننىڭ نورمال بىر مېڭىشىدىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى قايسى ئۇسۇلدا مېڭىش، ھەتتا قايسى ئۇسۇلدا ماڭسا، بۇ ئىنسانغا مۇشۇ تەكەببۇرلۇق قىلغان كىبىر بولىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. قۇرئانى كەرىمدە ئايەتتە، «ولا تمش في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا» دەيدۇ. سەن زېمىندا تەكەببۇرلۇق قىلىپ، ئۆزۈڭنى كۈرەپ قىلىپ ماڭمىغىن. سەن ھەرقانچە قاتتىق ماڭساڭمۇ، قاتتىق ياغا دەسسىسەڭمۇ، سەن زېمىننى تېشىۋېتەلمەيسەن ياكى ئاسمانغا كېتەلمەيسەن، تاغلارنىڭ ئۈستىگە كېتەلمەيسەن. يەنى ئىنسان قانچە كۈچلۈك، قانچە مەنسەپدار، پۇلدار، ئالىم، ھەممە بولسۇن، ئەمما ئۇ بىر ئىنسان. ئۇنىڭدا بىر ئاجىزلىق بار. «وخلق الإنسان ضعيفا» دېگەن ئايەتمۇ بارغۇ. ئىنسان ئاجىز يارىتىلدى دەپ. شۇ ئىنساننىڭ تەبىئىتىدىكى بۇ ئاجىزلىقنى ئۆزگەرتىپ، بۇ تەكەببۇرلۇق قىلىمەن، باشقىلارغا چوڭچىلىق قىلىمەن دېيىشنىڭ ئۆزى ئىنسان تەبىئىتىگىمۇ زىتلىق قىلغان بولىدۇ، ئىسلامنىڭ ئاساسىي روھىغىمۇ زىتلىق قىلغان بولىدۇ. ئەڭ ئاخىرىدا ئىنسان ئۆزىنى ھەم بۇ دۇنيادا، ھەم ئۇ دۇنيادا، ئاخىرەتتە ھالاك قىلىدۇ. يەنى ئەڭ مەشھۇر بىر ھەدىس بار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. يەنى، «لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر» دېگەن. يەنى ئىنسان قەلبىدە بىر قىچىنىڭ دانىسىچە كىبىر بولىدىكەن، بۇ جەننەتكە كىرمەيدۇ دېگەن. بۇ ناھايىتى ئوچۇق بىر ھەدىس. بۇنى ھېچقانداق ئۆزگەرتىشكە، تەئۋىل قىلىشقا ياكى بۇنى باشقا بىر ئۇسۇلدا چۈشەندۈرۈش ئىمكانىيىتى يوق. يەنى قەلبىدە قىچىنىڭ دانىسىدەك تەكەببۇرلۇق بولغان، كىبىر بولغان ئادەم جەننەتكە كىرمەيدۇ دېگەندىكىن، ئۇ قانچە ياخشىلىق قىلىپ كەتسۇن، قانچە ئالىم بولۇپ كەتسۇن، پۈتۈن ھاياتىنى ئىسلامغا، دىنغا، ئىنسانىيەتكە خىزمەت قىلىپ ئۆتكەزسۇن، كىبىر بولدىمۇ، ئىنساننىڭ دۇنيا ئاخىرىتىدىكى ھالاكىتى شۇنىڭغا كۇپايە قىلىدۇ دېمەكچى ئەمدى. ھەقىقەتەن بۇ كىبىر زاتەن خەتەرلىك ئىللەتلەرنىڭ بىرى. لېكىن كىبىرنى چۈشىنىش مەسىلىسى ئەمدى. بەزىلەر چىرايلىق كىيىنگەن ئادەملەرنىمۇ كىبىر دېيىۋالىدىغان، مۇتەكەببىر دېيىۋالىدىغان ئىشلار بار. ھەتتا شۇ رەسۇلۇللانىڭ زامانىدىمۇ شۇنداق چۈشەنچە باركەندە، بىر ساھابىدىن بىرسى، «يا رەسۇلۇللا، بەزىلىرىمىز كىيىملەر چىرايلىق كىيىم، چىرايلىق كىيىنگەن بۇ كىبىر بولامدۇ؟» دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ياق، چىرايلىق كىيىنگەن كىبىر بولمايدۇ، كىبىر دېگەن ھەق گەپنى، ھەق سۆزنى كۆزگە ئىلماسلىق، ئۇ باشقا ئۆزىنىڭ غەيرىدىكى ئىنسانلارنى تۆۋەن كۆرۈش قاتارلىق نەرسىنىڭ كىبىر بولىدىغانلىقىنى ئېيتتى. شۇڭا ئەمدى سىلەر مۇشۇ ھەقتە بۇ چىرايلىق كىيىنىشنىڭ كىبىر بولمايدىغانلىقى، لېكىن كىبىرنىڭ قەلبىدە بولىدىغانلىقى، ھەق سۆز گەرچە بىر تۆۋەن تەبىقىدىكى ئادەمدە بولسۇن، ھەق سۆزنى ئېتىراپ قىلمىسا، ھەق گەپنى ئېتىراپ قىلمىسا، بۇنىڭدا كىبىرگە ياتىدىغانلىقى، بۇ كىبىرنىڭكى سەۋەب بولىدىغان ئامىللارنىڭ ئۈستىدە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. بۇ كىبىرنىڭ ئالامەتلىرى، ئامىللىرى بەك كۆپ. ھەتتا ئەمدى بۇ كىبىر دېسە، بۇ خۇددى ئىنسان كۆزى بىلەن كۆرگىلى بولمايدىغان، بۇ قەلبتىكى بىر مەسىلە ئەمدى. ئىنساننىڭ قەلبىدە مەلۇم بولىدۇ. ھەتتا بەزى ئىنسانلار بار، ناھايىتى قارىماققا ئۆزى مۇلايىم، خۇشپېئىل، خۇشچاقچاق. قارىسا ناھايىتى بەك بىر مۇتەۋازى بىر ئىنساندەك كۆرۈنىدۇ. ئەمما قەلبىدە شۇنداق كىبىر تولۇپ تاشقان، ئىنساننى مەنسىتمەيدىغان، ھەتتا ئۇ بەزى ئىنسانلارنىڭ ھېلىقىدەك تەبەسسۇم قىلىپ، مىيىقىدا كۈلۈشى باشقىلارنى مەنسىتمەسلىكتىن كۈلىدىغان ئىنسانلار بەك كۆپ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىنساننىڭكى ھەقىقىي كىبىر ئۇ قەلبىدە مەلۇم بولىدۇ. ئۇنى بەندە بىلەن ئاللانىڭ ئوتتۇرىدا بولىدىغان مەسىلە. ئەمما شۇ قەلبىدە كىبىر بار ئىنسان قانچە كىبىرىنى يوشۇرۇپ، ئۆزىنى باشقا شەكىلدە كۆرسىتىشنى خالاپ باقسىمۇ، يەنە بىر يەردىن چېنىپ قالىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ كىبىرنىڭ سەۋەبلىرى، ئالامەتلىرى ۋە كىبىر بولىدىغان ئىنسانلارنى بىر قانچە تۈرگە بۆلۈش مۇمكىن. ئەمما ئەڭ ئېغىر بىزنىڭ ھازىرقى جامائىتىمىزدە، ئۇيغۇر جامائەتچىلىكىدە بۇ كىبىر مەسىلىسى ناھايىتى بەك خەتەرلىك بىر ھالغا كېلىپ قالغان بىر ئەھۋاللاردىن بىرسى. بۇ ئەپسۇسلىنارلىق يېرى، مۇشۇ ئىلىم ساھەسىدىكى ئالىممەن دەيدىغانلار ياكى ئۆزىنى ئالىم چاغلايدىغانلار شۇ ساھەدىكىلەردە بەك ئېغىر كۆرۈلۈۋاتىدۇ. ھەتتا بۇ يالغۇز بىزنىڭ ئۇيغۇر جامائىتىدە ئەمەس، باشقىلاردىمۇ شۇ بەزى ئالىملاردىكى بولغان كىبىر ناھايىتى بەك يامان بولىدىكەن. خۇددى ئالىم بولغان ئىنساندىكى كىبىر بولسا، ئۆزىنىلا ئالىم چاغلايدىغان، باشقا ھېچقانداق ئىنساننى ئالىم قاتارىدا سانىمايدىغان، ئۆزىنىڭ دېگىنى توغرا، باشقىلارنىڭ خاتا، يەنى مەن توغرا، سەن خاتا دېگەن بىر ئېقىمدا مېڭىۋاتقانلار ناھايىتى كۆپ، بۇ سالماقنى ئىگىلەيدۇ. مۇشۇ مەسىلىدە بۇ ئىلىم ئەھلىلىرى بولغان ئىنسانلاردىكى بولغان كىبىر، بۇ قەلبتىكى بىر كېسەل بولغاچقا، بۇ كاتتا ئالىم بولۇپ كەتسۇن، ناھايىتى جىق ئوقۇپ كەتسۇن، نېمىلا بولسۇن، مۇشۇ كىبىردىن ساقلىنالمايدىغان ئەھۋاللار بەك كۆپ ئىكەن. ھەم بۇنىڭ ئۈچۈن ئىنسان داۋاملىق ئۆز-ئۆزىگە، زادى مەن ما ئىشلىرىمدا، بۇ بىر كىبىر دېگەن، ئۇ يامان گۇناھ بولغانلىقى ئۈچۈن ئىسلامدا بۇنىڭ ئەلۋەتتە مىزانى بار. ماڭغاندا كىبىر قىلمايدىغانلىقنى كۆرسەتتۇق، يەنى باياتىن قۇرئانى كەرىمدە. ۋە مېڭىشتىمۇ شۇنداق ھېلىقىدەك كىبىر قىلىپ ماڭماسلىقنى كۆرسەتكەنلىكى ئۈچۈن ئالىملار ئەمدى ئۆزىنىڭ ئىلمىدا ئەلۋەتتە باشقىلارنىمۇ ھېچ نەرسىنى بىلمەيدىغان نۆلگە چىقىرىۋەتمەسلىك كېرەك. ۋاھالەنكى، قۇرئانى كەرىمدە، «وما أوتيتم من العلم إلا قليلا» دەيدۇ. سىلەر قانچە كاتتا ئالىم بولساڭلارمۇ، ئىلىمدىن ئاز بىر قىسمىنى بىلدىڭلار. يەنى ھەر قانچە كاتتا ئالىم بولايلىك ئىنسانلار، يەنە بىزنىڭ بىلىدىغىنىمىز چەكلىك. شۇنىڭ ئۈچۈن مەندە ئىلىم بارغۇ، مەن ئالىمغۇ دەپ، بۇ ئىنساننى كىبىرگە ئاپارماسلىقى لازىمكى، ئىنسان شۇنچە تەس، قىيىن ھالدا ئوقۇپ، ئالىم بولۇپ، يەنى ئۆزىنى مەن ئالىم دەپ تۇرۇپ، يەنە بۇ دۇنيا ئاخىرەتلىكىنى ۋەيران قىلىشنىڭ ئۆزى ھەقىقەتەن قورقۇنچلۇق بىر ئەھۋال. قايسى كۈنى بىر دوستىمىز، بىر ئۆزىنىڭكى يېقىن، ئوقۇش پۈتتۈرۈپ، ئالىملار قاتارىغا ئۆتكەن قېرىندىشىدىن كۆڭلى ئاغرىنغانلىقىنى ھېكايە قىلىپ بەردى-دە. ئۇ ئەمدى بىر قانچە سۆزلۈكلەردە خاتا ئىشلىتىدىكەن. ئەمدى ئۇنى كۆڭلىگە ئەمدى بۇ نېمىلەردە ئىنتېرنېتتا تارقاپ كەتسە، ئەمدى بولماي، ئۇنى كېيىن قايتۇرۇۋالغىلى بولمىغاندىكىن دەپ، بىر خاتا يېزىلغان يەرنى تۈزىتىش بەرگەن چېغى، بۇ ماندا يېزىلىپ قاپتۇ، ماندا دەپ. شۇنىڭ ياقى شۇ بۇرادەر، بولمىسا ئوقۇش پۈتتۈرۈپ چىققان. بىر چوڭ ئىش ئەمەس. شۇڭا خاپا بولاپ كەتكەنلىكتىن، ئاشۇ ھەقنى قوبۇل قىلالماي ئەمدى. مەن ئۆلىما بولغاندىن كېيىن مېنىڭ يېزىۋېرىشلىك مېنىڭ توغرا بولۇشى كېرەكتى. ئەمدى شۇ ماندا خاتا بولاپ قاپتۇ، ئەسلى ماندامۇ تولىكى دېگەن بىر تەكلىپنى بەرگەنگە، ئۇ قارشى تەرەپتىكى بۇرادىرى مېنىڭ بىلەن ئالاقىسىنى ئۈزۈپ، گەپمۇ قىلغۇزمايدىغان بولۇۋالدى دەپ. لا حول ولا قوة إلا بالله. ئەمدى ئىنسانكەنمىز، ئەمدى بۇ يەردە ھەتتا جۈملىدىن بەلكىم بىزدىمۇ، خۇدايىم ساقلىسۇن. بىزمۇ شۇ ئاللادىن كېچە-كۈندۈز مۇشۇ كىبىردىن پانا تىلەپ، ھەممىمىز خۇدايىم مۇشۇ كىبىرلەرنىڭ قاتارى، مۇتەكەببىرلەرنىڭ قاتارىغا يېزىلىپ قېلىشتىن ئاللادىن پانا تىلىشىمىز كېرەك، قورقۇشىمىز كېرەك. ئەمدى بۇ يەردە ئاساسەن ھەممە دوستلىرىمىزنى، جۈملىدىن ئۆزىمىزنى بىر ئاگاھلاندۇرۇش. مۇشۇ كىبىر دەيدىغان نەرسىدىن يىراق تۇتۇش، ئۆزىمىزگە تىرىشىش. ھەر قانداق بىر دوستىمىزدا ھەق گەپ بولىدىكەن، بىزگە تۈزىتىش تەڭلەيدىكەن، ئۇنى كەمتەرلىك بىلەن قوبۇل قىلىش. ئەلۋەتتە. مانا بۇ ھەقنىڭ جۈملىسىدىن. ئەمدى بۇ يۇقىرىدا دېگەندەك، بۇ دۇنيانىڭ نېمەتلىرىنىڭ ئەڭ كاتتا نېمەت ئىلىم ئەمدى. ئۇنداق بولغاندىكىن شۇ ئىلىم بار ئىنساندا كۆپرەك ئۆزىنى چوڭ تۇتۇش شەكىللىنىپ قالغان. كىبىر يالغۇز ئىلىمدىلا ئەمەس. ھېلىقىدەك ئىنسان بىر بايلىققا ئېرىشكەن، باي بولغان ئادەم ئۆزىنىڭ ھېلىقىدەك ئۆزىنى تۇيالماي، بايلىقى بىلەن كىبىر قىلىدىغان، باشقىلارنى مەنسىتمەيدىغان ئىنسانلار بولىدۇ. ئۇ ھېلىقىدەك ئۆزىنىڭ بەزى، ھەتتا مۇشۇ تەقۋادار دەپ ئۆزىنى سانايدىغان ۋە مەن ياخشى تەقۋادار دەپ تۇرۇپ، مەن باشقا ئادەم ھەممىسى پاسىق، مەن باشقا ئادەم ياخشى ئەمەل قىلمايدۇ ياكى بەش ۋاق ناماز مەسچىتتە ئوقۇيالمايدۇ، بۇ ئادەم ھېلىقىدەك ئازغۇن دەپ ئۆزىنىڭكى تەقۋالىقىدىن تەمەننا قىلىپمۇ كىبىر قىلىدىغان ئىشلار بولىدۇ ئەمدى. توغرا، بۇ ھەقتە تەپسىلىيرەك توختىلىشىمىز توغرا كېلىدۇ. بىرى بۇنى ئىلىم دېدۇق. يەنە بىرى بۇنىڭكى مۇشۇنداق مال-دۇنيا ئەمدى. بۇ مال-دۇنيا ھەققىدىكى كىبىردىمۇ بىر تەپسىلىيرەك چۈشەنچە بەرسەك. يەنە بىرى سىلى ناھايىتى مۇھىم، مۇشۇ ئۆزىمىزنى تەقۋا سانايدىغانلارنىڭ كىبىرسى ئەمدى. بۇ ئەڭ يەنە خەتەرلىك كىبىرلەرنىڭ بىرى. قانداقكى ئىلىم بىلەن كىبىرلىك قىلغانغا ئوخشاش، ئۆزىنىڭ تەقۋالىقى بىلەن كىبىرلىك قىلىپ، پۈتۈن ئەتراپىدىكى قوشنىلارنى كۆزگە ئىلمايدىغان بۇ خەتەرلەرنى ھەم جەمئىيەتلىرىدىن كۆرۈۋاتىمىز، ئەتراپلىرىمىزدىن كۆرۈۋاتىمىز. سىلى بۇنىڭ شۇ مال-دۇنيا بىلەن بولغان ئىككى تۆت تال بىر ئاللا پەزلىدىن ئاتا قىلسا، ئۆزىنى تېرىسىگە سىڭدۈرەلمەي، باشقىلارنىڭ كۆزىگە ئىلمايدىغان بەزى تىجارەتچىلىرىمىزگە قارىتا بىر نەسىھەتلىرىنى، بۇ ھەقتە چۈشەنچىلىرىنى بەرگەن بولسىلا. ھەقىقەتەن بىز بىلىدىغان بولساق، بۇ ئىنسانغا كېلىدىغان مال-دۇنيا، ئىنساننىڭ بىر ھېلىقىدەك ئەقىللىقلىقى ياكى ئۇ ئىنساننىڭكى ئۆزىنىڭ شۇدۇۋالىقى، بىر ھەممە نەرسىنى بىلىپ كەتكەنلىكىدىن كېلىدىغان نەرسە ئەمەس. يەنى بۇ بەزى ئىنسانلار ھاياتىدا ئۆزىنىڭ بىر كېپىشىنى ئوڭشاپ كىرەلمەيدىغان، ھاياتىدا بىر خەت ئوقۇپ باقمايدىغان، ئاشۇنداق جاھىل ئىنسانلارمۇ نەچچە مىليوننىڭ ئىگىسى بولۇپ، مىليونېر بولۇپ قېلىشى مۇمكىن. يەنى بۇ پەقەتلا، بۇ بايلىقمۇ، مال-دۇنيامۇ ئىنسانغا بېرىلگەن ئاللانىڭ بىر ئىمتىھانى، سىناق. يەنى ئاللا ئىنسانغا ئىلىمنى بېرىپ سىنايدۇ، بالا-ۋاقىنى سىنايدۇ، بۇ بۇرۇنمۇ دېيىشىپ كەتكەن گەپلەر. يەنى مۇشۇ مال-دۇنيامۇ ئىنسان ئۈچۈن بۇ دۇنيادا بېرىلگەن سىناق. بۇ مەن سەندىن باي، مېنىڭ ئىمكانىيىتىم سەندىن يۇقىرى دەپ باشقىلارغا ئۆزىنى كۆرسىتىش، چوڭچىلىق قىلىش، كىبىر قىلىشنىڭ ھېچ يولى يوق. يەنى بۇنداق كىبىر قىلغان ئىنسان قانچە مال-دۇنياسى كۆپ بولۇپ كەتسۇن، باي بولۇپ كەتسۇن، ئۇ ئىنسانلارنىڭ نەزىرىدىن چۈشۈپ كېتىدۇ. ئىنسانلار ئۆزى خالىغان، ھەتتا مەن بايدىم. بەزى بىر گەپلەر بارغۇ، مىسال، گاچا بولسىمۇ باينىڭ بالىسى سۆزلىسۇن دەيدىغان. ئەمەلىيەتتە ئۇنداق ئىش بولمايدۇ. يەنى بايلىق ئىنسانغا نە بۇ دۇنيادا، نە بۇ قىيامەتتە بەخت-سائادەت ئەپ كېلەلمەيدۇ. ئەگەر خۇسۇسەن بۇ بايلىق، بۇ مال-دۇنيا ئىنسانغا مۇشۇنداق كىبىرغا سەۋەب بولىدىغان بولسا، ئۇ شۇ ئۆزىنىڭ تاپقان پۇلىسى بىلەن ئىنسان ئۆزى ھالاكەتكە چۈشىدىغان ئىش. بۇنىڭ ئۈچۈن ئاللا شۇنداق بىر ئىنسانغا پۇل، بايلىق نېمىتىنى بەرسە، ئەلۋەتتە ئۇ تېخىمۇ ھېلىقىدەك مۇتەۋازى بولۇپ، كىبىر قىلماستىن، باشقىلارغا، بۇرۇن نورمال سالاملىشىدىغان ئادەمگە بايلىققا ئېرىشكەندىن كېيىن تېخىمۇ ياخشى مۇئامىلە قىلىپ، ئىمكان بار ئەتراپىغا بىر ياخشىلىقىنى يەتكۈزۈش، باشقىلارنىڭ قىيىنچىلىقىنى ھەل قىلىشقا تىرىشىش لازىم. ئەمما مەئەلئەسەف ھېلىقىدەك ئۆزى باي بولۇۋېلىپ، باشقىلار يا كىيىم-كېچەكلىرى ئانچە كونا، يا بىر ئىمكانىيىتى يوق ئادەملەرنى كۆزگە ئىلمايدىغان، ھەتتا يېنىغا كەپ بىر ئادەم سالام قىلسىمۇ، بۇ ماڭا ئەلۋەتتە بىر مەقسەت بىلەن سالام قىلدىغۇ، دەپ ئويلاپ قالىدىغان بىر ئىشلارنى قەتئىي قىلماسلىق لازىم. توغرا، ئىنسان ئەلۋەتتە مەقسەت بىلەن سالام قىلىشى مۇمكىن. ئەمما بۇ ئاللانىڭ سالامى پەقەتلا تونۇغان، تونۇمىغان ئادەمگە سالام قىلىدۇ. يەنى ساڭا بىر ئادەم كەپ سالام قىلسا، ئەلۋەتتە بۇ سالامغا، ئۇ سالامدىن ياخشىراق جاۋاب قايتۇرۇش لازىم. بەلكى ئۇنىڭغا ھەر خىل ئۇنىڭ قەلبى بىلەن نېمە مەقسەت بىلەن كەلگەنلىكى، بۇ مەندىن بىر نەرسە تەلەپ قىلىدۇ دەپ ئويلاشنىڭ ئۆزى، بۇ باشقىلاردىن يامان گۇمان قىلغانلىق، ئەلۋەتتە بۇ ئېغىر مەسىلە. بۇ مۇناسىۋەت بىلەن شۇ بايلىرىمىزغا بىر ئاگاھلاندۇرۇش بولسا، كۆپلىگەن سورۇنلاردا كۆرىمىز، ۋەتەننىڭ ئىچى بولسۇن ۋە سىرتتىكى سورۇنلاردا شۇ باي بولغانلار ئەمدى قول ئۇزۇنلار پۈتۈن سورۇندا، ھەممە سورۇندا گەپ، مېنىڭلا گېپىم گەپ بولۇشى كېرەك دەپ چۈشىنىۋالىدىكەن-دە. ھەتتا ئۇ ئۆزىنىڭ ئەمدى شۇ ئىقتىسادىنىڭ كۆپلۈكىدىن سورۇندىكى تىجارەت گەپلىرى بولسۇن، ئۇ باشقا دىنىي مەسىلىلەردىن تارتىپ ھەممىسىدە مېنىڭلا دېگىنىم بولسۇن دەپ، ئۆلىمالارغا ماجال بەرمەستىن، ھېچكىم گەپ بەرمەيدۇ. ھېچكىم گەپ بەرمەستىن، ئۆزىنىڭلا سۆزىنى قىلىۋالىدىغان، ھەتتا ئۆزىنى شۇ بەك ئەقىللىق سانايدىغان بىر ئىش. ئەكسىچە، بىر ئەرەبنىڭ بىر شېئىرى بار. كم عاقل عاقل أعيت مذاهبه وكم جاهل جاهل تلقاه مرزوقا. ئۇنىڭكى تەرجىمىسى، نۇرغۇنلىغان ئەقىللىق ئادەملەردىن بار، ئۇنى سەن كۆرىسەنكى، ئۇ مېڭىپ، مېڭىپ رىزىق يوللىرى ئۇنى ھادىرىۋەتكەن، يەنى شۇنچە ئەقىللىق، شۇنچە تىرىشىپ، بىزنىڭ بىر پۇل تاپالمىغان، يەنى گەپنىڭ قىسقىسى. نۇرغۇنلىغان دۆت كالۋا ئادەملەردىن باركەن، ئۇنى سەن شۇنداق رىزىق بېرىلىپ كەتكەن باياشات تۇرمۇشتا ئۇچرىشىسەن. ئاللا تائالا قۇرئان كەرىمدە بىر ئايەتتىمۇ، مۇشرىكلارنىڭ چۈشەنچىسىگە رەددىيە بېرىپ، بىز ئۇنىڭغا نېمەت بەرسەك، ئۇنى رەببىم مېنى ھۆرمەتلىدى دەپ ئويلايدۇ. بىز ئۇنى نېمە قىلساق، موھتاج قىلساق، ئۇ رەببىم مېنى ئىھانەت قىلدى، كەمبەغەل قىلسا ئىھانەت قىلدى. ئاللا، كاللا، ئۇنداق ئەمەس. بۇ مال-دۇنيانى بەرگەنلىك رەببىڭنىڭ ھۆرمىتى، پەقىر قىلىپ قويغانلىق رەببىڭنىڭ ئىھانىتى ئەمەس، دەپ ئاللا تائالا ئۇنىڭغا رەددىيە بەرگەن ئايەت بار. شۇڭا بىزنىڭ مۇشۇ مال-دۇنيا بەرگەن قېرىنداشلىرىمىزغا تەۋسىيەمىز، ھەر ئىش ئۆزۈڭ، نېمىسى، ئالتۇننى زەرگەرنىڭ سوققىنى تۈزۈك دەيدىغان بىر تەمسىل بار. شۇڭا سورۇندا ھەر ئادەم ئۆزىنىڭ ھەددىنى بىلىپ سۆزلىسە، ئازمىسا، مەقسىتىمىز شۇ مۇتەكەببىرلەرنىڭ قاتارىغا بىر تىزىمغا چۈشۈپ قالمىسا دېمەكچىمىز. ھەتتا بۇ كىبىر مەسىلىسىدە ئەمدى، بۇ مال-دۇنيا، ئىلىم دېدۇق. مۇشۇ بىر ئازراق بىر مەنسەپتىمۇ كىبىر بولىدۇ ئەمدى. شۇ مەنسەپدارلار، ئەمدى بىزنىڭ ۋەتەندىغۇ ئەمدى ھېلىقى دىنسىز، كوممۇنىست، دەل زادى قاتىرى شۇ مەنسەپدارلىق يامان ھاكىمىيەتنىڭ بېشىدىكى، زالىم ھاكىمىيەتنىڭ بېشىدا بولغان مەنسەپدارلار، ئۇنىڭ كىبىر قىلىشى تەبىئىي. چۈنكى ئۇلار ئاساسەن ھېلىقىدەك زالىم، ناچار ئادەملەر بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭكى بارىدىغان جايىمۇ ئېنىقلىق. ئەمما ما چەت ئەلدىكى بولسۇن ياكى شۇ نورمال بىر ئىشتا بولسۇن، ئازراق بىر ھوقۇققا، مەنسەپكە ئىگە بولغان ئادەم ئۆزىنىڭ مەنسىپىدىن سۇيىئىستېمال قىلىپ، باشقىلارغا چوڭلۇق قىلىدىغان، باشقىلارنى مەنسىتمەيدىغان ئىشلار بۇ كۆرۈلىدۇ ئەمدى. ھەتتا بىر قانچە قېتىم ماڭا بەزى كىشىلەر، مۇشۇ چەت ئەلدىكى بەزى تەشكىلاتچىلىق، جامائەتچىلىك، شۇ ئىشلار بىلەن مەشغۇل بولۇۋاتقان بەزى قېرىنداشلاردىن شىكايەت قىلغانلىقى، ئىشخانىسىغا بارسا، ئۇلارنى ياخشى قوبۇل قىلمىغانلىقى، ھېلىقىدەك جىددىي ئىشلار، زۆرۈر ھاجىتىم بار دەپ كەلسە، شۇ بىر 5 مىنۇت، 2 مىنۇت ۋاقىتنى بېرىپ، شۇ موھتاجلارنىڭ گېپىنى ئاڭلاشمۇ ئېغىر كېلىپ، ئەتە كېلىڭ، ئۆگۈن كېلىڭ، يا مېنىڭ ۋاقتىم يوق دەپ، بىراز قوپال ئېيتىپ ماڭغانلىقىدىن ماڭا شىكايەت قىلغان ئىشلار بولدى. مەن ئۇنىڭغا، ياق، بۇ ئۇنداق دېمىسىلە، ئۇ بۇ ئاداش بولغان ئوخشايدۇ. قېرىنداشلىرىمىز ياخشى كىشىلەر، ياخشى مۇشۇ مىللەتنىڭ مۇسۇلمانلىق خىزمىتىنى قىلىمەن دەپ قىلىۋاتقانلىقى ئۈچۈن، بۇلار ئەلۋەتتە ئۇنداق قىلمايدۇ، خاتا چۈشىنىش بولۇپ قاپتۇ دەپ بەزەنلىك تەسەللى بەرگەن بولدۇم. مۇشۇ قېرىنداشلىرىمىزمۇ ئەمدى، بۇ ئولتۇرغان ئورۇن ھەممىسى ئەلۋەتتە مەيلى كىم بولسۇن، بولۇشىدىن قەتئىينەزەر، ئاشۇنداق بىر مەنسەپكە ئولتۇردىمۇ، ئۇ ھېلىقى بىر مىسال بارغۇ، سەييىدۇل قەۋمى خادىمۇھۇم دېگەندەك. خەلقنىڭ ئارىسىدىكى خوجا بولغان ئادەم ئۇلارنىڭ خىزمەتچىسى. ئەلۋەتتە، مەنسەپ ئىگىلىرىمۇ ئاشۇنداق بىر ئورۇندا ئولتۇرغانلار، بۇ خەلقنىڭ، شۇ مىللەتنىڭ خىزمەتچىسى. ئەلۋەتتە، بۇلارنىڭ ھېلىقىدەك تەلەپلىرى بولسۇن، ئېھتىياجى بولسۇن، گەپ-سۆزلىرى بولسۇن، بۇنى ناھايىتى ياخشى ئاڭلاش لازىم. ئۇلارغا ئەلۋەتتە ياخشى مۇئامىلە قىلىش لازىم. يەنى، خۇسۇسەن بۇ مەسىلىدە ئىنساننىڭ قەلبى شۇنداق بىر چىگىلدىمۇ بىر ئادەمدىن، ئۇنى ئوڭشاش مۇمكىن ئەمەسكەن. يەنى خۇددى ھېلىقىدەك سىنغان شىشىنى، سىنغان قاچىنى ھەرقانچە يامىسىمۇ، ئەسلىگە كەلمىگەندەك، بۇ ئىنساننىڭ قەلبى ناھايىتى بەك سەزگۈر، نازۇك مەسىلە ئىكەن. مۇشۇنداق بىر ئادەمدىن، خۇسۇسەن، كىبىر بولۇپ قېلىپ، باشقىلار ئازار يەپ قالدىمۇ، بۇنى ئوڭشاش مۇمكىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ مەنسەپتىكى ۋە باشقا، ھەتتا ئۆزىنىڭ، مەسىلەن، گۈزەل جامالى، چىرايلىقلىقىدىمۇ كىبىر بولىدىغان ئىشكەن. مەن باشقىلاردىن چىرايلىق، ھەتتا بۇ ئىنسان ئۆزىنىڭ يارىتىلىشىنى، چىرايلىق يارىتىلامدۇ، سەت يارىتىلامدۇ، ئاق يارىتىلامدۇ، قارىمۇ، بۇنى ئىنسان ئۆزى خالاپ، تاللاپ قىلغىلى بولىدىغان ئىش ئەمەس. بۇ ئاللانىڭ ئىلكىدىكى ئىش. يەنى ئۆزۈڭنىڭ ئىمكانىيىتىڭ بولمىغان ئىشلارغا سەن ئۇنى، بۇ مېنىڭ ئالاھىدىلىكىم دەپ باشقىلارغا چوڭلۇق قىلىشنىڭ ھېچ ھاجىتى يوق. شۇنىڭ ئۈچۈن مەيلى ئىنساننىڭ جامال، گۈزەللىكى، تۇرقىنىڭ ياخشىلىقى، ئۇ ئىنساننىڭ ياخشى-يامانلىقى، دۇنيا ئاخىرەتلىكىدە ئۇنىڭ نەگە بارىدىغانلىقىنى بەلگىلىمەيدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدىمۇ ئىنسانلارنىڭ ئەڭ مۇھىمى تەقۋالىقىنى كۆرسەتكەن. ئەمدى بۇ يۇقىرىدا ئازراق ئىشارەتنى قىلدۇق. يەنە بىرى بۇ كىبىرگە سەۋەب بولىدىغان ئامىللارنىڭ بىرى ئەمدى تەقۋالىق. ئۆزىنى تەقۋا چاغلايدىغان بەزى قېرىنداشلار. يۇقىرىدا دېدۇق، ئىلىم. يەنى ھەقىقىي ئالىم، ئۆزىنى تونۇغان، ئاللانى تونۇغان، شەرىئەتنى چۈشەنگەن ئالىمدا كىبىر بولمايدۇ. يەنى ئالىملارنىڭ قاتارىغا چىرىپ قالغان ئاتالمىش ئالىملاردىن كېلىپ چىقىدىغان ماشاكىل ئەمدى بۇمۇ قابۇللۇقلار. شۇنىڭغا ئوخشاش ئەمدى ھەقىقىي تەقۋا، ئاللاھنىڭ قورقىدىغان ئادەمدە كىبىردىن يىراق بولىدۇ. لېكىن ئۆزىنىڭكى سالاھىيىتىنى تونۇيالماي قالغان تەقۋا سۈپەتلىك بەزى كىشىلەردە بار. ھەم بۇنىڭ كىبرىسى ھەم ھەقىقەتەن ئېغىر ئەمدى. مۇشۇنىڭدىمۇ قۇرئانى كەرىمدە، وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم فحسبه جهنم ولبئس المهاد دەيدۇ سۈرە بەقەرىدىكى ئايەت. بۇ ھەقىقەتەن ئەمدى بىر ئىنسانغا بەزى خاتا ئىشنى قىلسا يا خاتا گەپنى قىلسا، ئەي قېرىندىشىم، ئاللادىن قورقۇڭ، ما گەپنى قىلماڭ، ما توغرا ئەمەس دېسە، ئۇ تېخىمۇ كىبرىسى تۇتۇپ ئۇنىڭ، ھە، مەن دېگىنىم دېگەن، نېمە دەيتتىڭ دەيدۇ ئەمدى. ھە، بۇ ھەممىسى شۇ خۇدادىن قورقۇڭ دېسە، ئۇنىڭ جاۋابىغا تېخىمۇ كىبرىسى ئېشىپ ئۇنىڭ قىلغان ئادەم بولسا، بۇنىڭكى جايى جەھەننەم. بارىدىغان يېرى بەك ئېغىر دەيدۇ. بۇ، يەنى بىر ئېغىز گەپ بىلەن ئىنسان ۋەيران بولىدۇ. يەنى شۇڭا مۇئمىن بىلەن كاپىرنىڭ ئوتتۇرىدىكى پەرق بىر جۈملە سۆز. سۆز. مۇشۇ ئىنساننىڭ كىبىرمۇ ئەمدى؟ بىر جۈملە سۆز بىلەن ئىنساننىڭ قەلبىدە كىبىر ئورناپ قالدىمۇ، ئۇ ئىنسان دۇنيا ئاخىرىتىنى تامامەن يوقاتتى دېيىش مۇمكىن. شۇڭا جەمئىيىتىمىزدە كۆرىمىز ئەمدى، مۇشۇ بەزىدە تەقۋا سۈپەتلىك قېرىنداشلارنىڭكى ئۆزى بىلىپ بىلمەي بۇ مۇتەكەببىرلەرنىڭ سۈپىتى بىلەن سۈپەتلىنىۋالغانلىقىنى. شۇڭا بۇنداقلارغا ھەر قانچە بىر تەرەپتە ھەق سۆز سۆزلەنسۇن، ئۇنى كۆزگە ئىلمايدىغان. چۈنكى ھەقىقەت دېگەن مېنىڭ ئاغزىمدىن چىقىشى كېرەك دەپ ئويلايدىكەن-دە ئۇلار. مېنىڭ سورۇنۇمدا مېنىڭ ئاغزىمدىن چىقمىغان نەرسە ھەقىقەت ئەمەس دېگەن بۇ خەتەر ئىللەت ئەمدى بۇ. شۇڭا باشقا ئىلمىي سورۇنلارنى كۆزگە ئىلمايدىغان، باشقا ھەق سۆزلەر بولسىمۇ ئۆزىنىڭ سورۇنىدىن چىقمىغان بولغاچقا ئۇنى كۆزگە ئىلمايدىغان، باشقا پۈتۈن دۇنيادىكى ماشايىخ، ئۆلىما، ھەتتا ئەتراپىدىكى كىشىلەرنى كۆزگە ئىلمايدىغان، پەقەت بۇنىڭغا خۇددى بىر جەننەت، سەنلا جەننەت ئىچىدىسەن، قالغانلار جەننەت كىرەلمەيدۇ دەپ قولىغا يوغان بىر ئاللادىن بىر ئىسپات قولىدا باردىكىدەك يانچۇقىدا. مۇشۇنداق ھالەتتە مۇئامىلە قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنى كۆرىمىز ئەمدى. ناھايىتى بۇنىڭ، ئەمدى خۇدايىم بىزنى ۋە قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىنى بۇ كىبىر ئىللىتىدىن ساقلىسۇن. بۇ جەھەننەم ھەقىقەتەن يامان جاي. بۇ كىبىر دېگەن ئاشۇ ئاللانىڭكى ھەدىسلىرىدە ۋە ئاللا تائالا ۋە پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام بىزنى ئاگاھلاندۇرغان يەتتە ھالاكەت تاشلايدىغان ئەمەللەرنىڭ جۈملىسىدىن، ئەمدى ئىللەتلەرنىڭ جۈملىسىدىن. شۇڭا بۇ شۇ قېرىنداشلارغىمۇ ئۆز يولىدا بىر نەسىھەتلەر بولسا. شۇ كىبىر دېسەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ ھەدىس قۇدسىيدىن بارغۇ. كىبىر بۇ مېنىڭ رىدائىم، ئەزەمەت مېنىڭ ئىزارىم دەيدۇ، مېنىڭ، يەنى كىيىمىم. بۇ ماڭا مەنسۇپ نەرسە بۇ كىبىر دېگەن، بۇ چوڭلۇق دېگەن. كىم بۇنى مەندىن تالىشىدىكەن، بۇنى مەن جەھەننەمگە ئوتقا تاشلايمەن دېگەن مەزمۇنى ھەدىسنىڭ، بۇ ھەدىس قۇدسىي. يەنى شۇ بۇ ئىنسان بىلىپ بىلمەي شۇنداق كىبىرگە چۈشۈپ قېلىش ناھايىتى بەك خەتەرلىك. يەنى بىزنىڭ مۇشۇ كىبىر ئۈستىدە، كىبىر ھەققىدە بۇ پروگراممىنى ئىشلىشىمىزنىڭ ئۆزىمۇ ئەمدى ئەڭ باشتا شۇ بىز ئۆزىمىز بۇنىڭغا چۈشۈپ قالماسلىق ئۈچۈن، بۇ كىبىرگە يېقىنلىشىپ قالماسلىق ئۈچۈن باشتا ئۆزىمىزنى بۇنىڭدىن ساقلاش، ئۇندىن كېيىن قېرىنداشلىرىمىز بىلەن بۇ مەسىلىدە ئورتاقلىشىش. ئەمدى ئىنسان بۇ شۇ كىبىر مەسىلىسىدە بۇ دىققەت قىلماي ئۆتۈپ كېتىدىغان بۇ ئىشلار كۆپ بولاۋاتىدۇ. ھەتتا بىز ياشاۋاتقان، بىزنىڭ ئەمدى جامائىتىمىز ناھايىتى كىچىك بىر جامائەت بولسىمۇ، داۋاملىق باردى-كەلدىمىز بولىدىغان. ئەمدى ھەر بىر ئىنساننىڭ ئۆزىنىڭ ئوخشاش جامائەتلىرى. مۇشۇ جامائەت ئوتتۇرىدىمۇ ئەمدى ھېلىقىدەك بىر يەرگە كېلەلمەيدىغان، بىر نەرسىدە ئاڭلىشالمايدىغان، داۋاملىق بىر-بىرىمىز بىلەن تىركىشىپ تۇرىدىغاننىڭ، خاپىلىقنىڭ ئاساسىي تۈپ يىلتىزىنى ئىزدەپ كۆرسەك، يەنە شۇ كىبىرگە ياتىدۇ ئەمدى. يەنى سېنىڭ گېپىڭنى مەن قوبۇل قىلامتىم، سېنىڭ چوڭلۇقۇڭ ماڭا ئەسقاتامتى، سەن مەسئۇل بولساڭ، سېنى مەن مەسئۇل قىلغانمۇ؟ دېگەندەك ھەر خىل گەپ سۆزلەر بىلەن ئىنساننىڭ شۇ شەيتان ئىنساننى، بۇ ئىبلىسنىڭ يامانلىقىدىن ئىنسانغا ھەر خىل سۆز ھەرىكەتلەرنى ئۆگىتىپ، قەلبىنى ئېچىتىپ، يامان قىلىپ، مۇشۇنداق سەۋەبلەردىن بۇ ئىنسانغا كىبىر چاپلىشىپ قالىدىغان. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدىمۇ شۇ ئىنسانغا ھېلىقىدەك كىبىر قىلىپ، لا يزال الرجل يذهب بنفسه حتى يكتب عند الله في الجبارين دەيدۇ. شۇ ئىنسان شۇنداق بىر قىلىپ، ئىككى قىلىپ دېيىشىپ، ئاللانىڭ دەرگاھىدا ماۋۇ بۇ مۇتەكەببىر دەپ يېزىلىپ قالدىمۇ، ئۇنى ئۆچۈرۈش مۇمكىن ئەمەس. چۈنكى ئىنسان ئۆزى بىلمەيدۇ. شۇڭا ئاللانىڭ دەپتىرىگە بىز مۇتەكەببىر دەپ يېزىلىپ قالماسلىق ئۈچۈن ناھايىتى بەك ئېھتىيات قىلىشىمىز، دىققەت قىلىشىمىز لازىمكەن. ئەمدى بىز بۇ كىبىر ھەققىدە ئەقىل ئىگىلىرىگە يۇقىرىقىلا ئاگاھلاندۇرۇش ئۈچۈن كۇپايە بولسا كېرەك دەپ ئويلايمىز. ئەلۋەتتە. ئەمدى بۇ كىبىرنىڭ داۋالاش يوللىرى. ئەمدى ئۆزىمىز، جۈملىدىن ۋە ئەتراپىمىزدىكى مۇشۇنداق قېرىنداشلىرىمىزنى كىبىردىن يىراق بولۇش، بۇ كىبىرگە مۇپتىلا بولۇپ قالغان ئىنسانلار بولۇپ قالسا، بۇنى قانداق داۋالايمىز ئەمدى؟ مۇشۇ كىبىردىن داۋالاشنىڭكى بىر يوللىرىدىن. چۈشەندۈرىدىغان بولسىلا. كىبىرنى داۋالاشنىڭ يوللىرىغا يەنە شۇ ئاللانىڭ كىتابى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە قايتىشىمىز لازىم. ئەمدى ئىنسان ھېلىقىدەك مۇئمىن، مۇئمىننىڭ ئەينىكى دەيدۇ. داۋاملىق ئىنسان ئۆزىنى تۇيالمايدۇ. بەزى كۆپ ۋاقىتلاردا بىخۇدلۇق مەھكۇم بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىز داۋاملىق زادى ھەر قانداق بىر مۇئامىلىدە، ئىشلاردا ئاشۇنداق بىر ئازراق بىر قېرىنداشلىرىمىزنىڭ كۆڭلى چىگىلگەن بىر ئەھۋالنى ھېس قىلساق، ئەلۋەتتە ئۆزىمىزدە زادى مەن نېمە قىلدىم، نېمە دېدىم، زادى مەندە بىر كىبىر بولۇپ قالدىمۇ؟ مەن قېرىندىشىمغا مەن زۇلۇم قىلىپ سالدىممۇ؟ ياكى بۇنىڭدا مەن ئاللانىڭ مۇشۇ ھۆكمىدىن چەتنەپ كەتتىممۇ؟ ئاللا ماڭا قىلماڭ دېگەن ئىشنى قىلىپ سالدىممۇ دەپ، ئەلۋەتتە ئۆز-ئۆزىدىن ھېساب ئېلىش لازىم. شۇڭا ئىلگىرىكى ئۆلىمالار، ھەتتا ساھابە كىراملار، بەزى ئۆلىمالارمۇ ھەر كۈنى ئۆزى-ئۆزىدىن ھېساب ئېلىپ، ھەر كۈنى ئاخشاملىقتا، زادى مەن بۈگۈن نېمە خاتالىقلارنى قىلدىم، نېمە ئىشلارنى قىلدىم، ئاللانىڭ ھۆكۈملىرىدىن قايسىنى ئىجرا قىلالمىدىم دەپ ئۆز-ئۆزىدىن ھېساب ئالىدىغان ئىشكەن. يەنى بىز مۇشۇ قۇرئانى كەرىمدىكى كىبىر ھەققىدە كەلگەن، ئىنسانلار بىلەن مۇئامىلە قىلىش ھەققىدە كەلگەن، ئاشۇنداق ئىنسانلارنىڭ ئىبادەتلىرىنى، ياخشى ئەمەللىرىنى يەپ كېتىدىغان ئامىللار ئۈستىدە داۋاملىق ئويلانساق، دىققەت قىلساق، بۇ ئىش ھەل بولىدىغان ئىش. يەنى قۇرئانى كەرىمدە سەن ما ئىشنى قىلمىغىن، ھەتتا ئۆزۈڭنىڭ مېڭىشىدە سەن كىبىر قىلىپ ماڭمىغىن، زېمىننى تېشىۋېتەلمەيسەن، ئاسمانغا يېتەلمەيسەن دېگەندىن كېيىن، بۇ بىر مىزان. مۇشۇ مىزاننى داۋاملىق بىز ئۆزىمىزگە ئۆلچەم قىلىپ، داۋاملىق بۇ مەسىلىدە زادى مەن نېمە قىلدىم، ياخشى قىلىۋاتامدىمۇ، يامانمۇ دەپ ئۆز-ئۆزىدىن ھېساب ئېلىپ تۇرساق، بۇ مەسىلە ھەل بولۇپ كېتىدۇ. مەن بىر قوشۇمچە قىلغۇم كەلدى. ئەمەلىيەتتە زاتەن كىبىر بۇ ھالاكەتكە تاشلايدىغان ئىللەتلەرنىڭ بىرى ئىكەنلىكىنى بىلدۇق. بۇ كىبىرنى ئېلىپ تاشلاش پەرزى ئەين ئىسلامدا بۇنىڭغا. بۇنى مۇجەررەدى بىر ئارزۇ قىلىش بىلەن، مەندە كىبىر بولمىسا ئىكەن دەپ كىبىرنى ئارزۇ قىلىش بىلەنلا ھاسىل بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن تىرىشچانلىق كېرەك. ئەۋۋەل ئىنسان ئۆزىنى تونۇش. مەن كىمتىم؟ بۇ دەرىجىدە چوڭچىللىق قىلغىلى، بۇ دەرىجىدە ھەقنى قوبۇل قىلمايدىغان، بۇ دەرىجىدە ئەتراپىمدىكى قېرىنداشلىرىمنى كۆزلىمىگۈدەك بولغىلى مەن كىمتىم؟ ئۆزىنى ئەۋۋەل تونۇش كېرەك دەيدۇ. بىز ئويلىساق، ئۆزىمىزنىڭ ئەسلى بىر تۇپراقتىن ياكى مۇنداقچە ئېيتقاندا بىر ئابى مەنىدىن يارىتىلدۇق. باشقىلار بىلەن بىزنىڭ يارىتىلىش خەلقىمىز، ماددىمىز ئوپئوخشاش. ھەممە ئادەم بالىلىرىنىڭ ھەممەيلەن تۇپراقتىن، ئاندىن كېيىن بىز شۇ ئابى مەنىدىن يارىتىلدۇق. بۇنى تونۇپ يەتسەك، يەنە بىر ئەنە شۇنىڭ بىلەن بىزنى ياراتقان ئىگىمىزنىڭكى ئەزىمىتىنى، قۇدرىتىنى تونۇپ يەتسەك، بىزنىڭ كىبىر قىلىشىمىزنىڭ ھەر قانداق بىر قەتئىي يول يوقلۇقىنى، ماجال يوقلۇقىنى، بىزنىڭ ھەققە قايتىشىمىزنىڭ زۆرۈرلۈكىنى تونۇپ يېتىدىكەنمىز. شۇ ئارقىلىق بىر ھەدىستە ئەمدى شۇنداق قىيامەت كۈنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەكەببۇرلۇق قىلىپ ئۆزىنىڭ كىيىمىنى سۆرەپ ماڭغان، يەنى كىيىمىنى ئۇزۇن كىيگەن ياكى كەڭ كىيگەن، شۇنداق بىر كىبىر سەۋەبتىن كىيىمىنى سۆرەپ ماڭغان ئادەمگە ئاللا قىيامەتتە قارىمايدۇ دەيدۇ. ئاللانىڭ قىيامەتتە قارىمىغانلىقى ئۇ ئىنساننىڭ ئاقىۋىتى ھالاكەت بىلەن مانا شۇ بولىدىغانلىقى. يەنە كېلىپ ئەمدى يەنە بىر قىسقىچە ئىلاۋە قىلسام، يەنى بىز مىللەت، خۇسۇسەن ئۇيغۇر مىللىتى، يەنى باشقا مىللەتلەرگە قارىغاندا، بىز تاۋازۇلۇق بولۇشىمىز لازىم. كىبىردىن تامامەن ئۇزاق بولۇشىمىز لازىم. نېمىشقا؟ بىزنىڭ بېشىمىزدىكى مۇسىبەتلەر بەك ئېغىر. مەسئۇلىيەت بەك ئېغىر. ھەتتا بىز ھازىر ئەمدى مۇشۇ دۇنيادا ھېچقانداق بىر مىللەت قۇللۇق ئىچىدە ياشىمىغان بولسىمۇ، بىز ھازىر مۇشۇ، بىز ئۇيغۇر مىللىتى ئەمدى بىر قۇللۇقتا قالغان مىللەت. ئەمدى بۇ قۇللۇقتا قالغان مىللەت، ئەلۋەتتە، بۇ باشقا مىللەتلەردىن ھەر قانچە قىلساقمۇ ئۇلار بىلەن تەڭ كېلەلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنى ھېس قىلىشىمىز لازىم. بۇنىڭ ھېس قىلىش بىلەن بىرگە، ئەلۋەتتە، مەيلى بۇ ۋەتەننىڭ ئىچىدىغۇ شۇ قابىللىق، ۋەتەننىڭ سىرتىدىمۇ ئەمدى. بىز باشقىلارغا ئۆزىمىزنى داۋاملىق تەڭ قىلساق بولمايدۇ. داۋاملىق بىز ھېچ بولمىسا ئەمدى باشقىلار تۇرۇۋاتقان نورمال ۋەزىيەتتىن ئەھۋالىمىز يامان بولىدۇ. ھېچ بولمىسا بىز باشقىلارنىڭ يۇرتىدا ياشاۋاتىمىز. باشقىلارنىڭكى مەرھەمىتى بىلەن ئۆتەۋاتىمىز. باشقىلار بىزگە ھېلىقىدەك مەيلى دۆلىتى بولسۇن، باشقا ئىمكانىيىتى بولسۇن، ئۇنى ئىمكانىيەتلىرىنى قىلىپ بېرىۋاتىدۇ. شۇ سەۋەبتىن ھەتتا مۇشۇ بىز ياشاۋاتقان دۆلەتلەردىمۇ بەزى قېرىنداشلىرىمىز داۋاملىق قايسى دۆلەتتە ياشىغان بولسا، شۇ دۆلەتنىڭ ھېلىقىدەك شىكايىتىنى قىلىدىغان، ھېلىقى يامان گەپ قىلىدىغان ئىشلار بولىدۇ ئەمدى. بۇ ھەممىمىزدە ئورتاقلاشقان بىر مەسىلە. مۇشۇمۇ ئەمدى ھېلىقىدەك بىر تەرەپتىن بەزى ئىشلاردا ئۆزىمىزنى تۇيالماي قالغانلىقىمىزنىڭ سەۋەبى بولىدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. جانابى ئاللاھتىن ئاڭلىغانلىرىمىزغا ئەمەل قىلىشنى، شۇ قاتاردا بىز مۇشۇ كىبىردىن ساقلىشىنى ئاللادىن تىلەيمىز. ئامىن. بۇ پروگراممىمىزغا دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلارگە چىن قەلبىمىزدىن رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. پروگراممىمىزنى سۈرەتكە ئېلىش، تورغا قويۇش خىزمىتىنى قىلىپ كەلگەن ئادىلجان قېرىندىشىمىزغا ھەم رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. بۇ يەردە ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. يەنە بىر ھەلقىلىرىمىزدە ئۇچراشقان قەدەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.